السلام عليكم يا الأحباب، واش راكم؟ إن شاء الله تكونوا بخير، كيفاش راكم مع التحضيرات لشهر رمضان الكريم، وإحنا في رابع يوم من رمضان، إن شاء الله تكونوا بخير. البارح بنتي كهينة دارت الثموسي عجبني بزاف، وقلت لها كهينة ولا تشاركي معايا في لا فيديو نوريه للأحباب. elle était d'accord. Et ورانا رايحين نوجدوا لو سموسي بلي فراز اي لا بانان. عليكم كهينة، واش راكي؟ صحة رمضانك؟ الحمد لله سافا صحة رمضانكم. صحة رمضانكم. كهينة شوية تحشم، راني تيميد. الوغ كهينة البارح درتي لنا لو سموسي وانا دقته عجبني بزاف في السهرة. حبينا نشاركو مع الحباب لا غوسيت نتاعك كهينة. الوغ قولي لنا واش درتي في لا غوسيت نتاعك. الوغ كهينة بنتي ما تهدرش شوية العربية، تفهم مي ما تهدرش العربية، نتأسفوا. Ouais, bah, du coup, j'ai mis 2 bananes et demie. زوج بنانات ونص. Ouais. J'ai mis 500 grammes, un paquet de 500 grammes de fraises. 500 غرام تاع لي فريز. Une cuillère à soupe de sucre roux. لازم يكون السكر رو، لو كان نديرو لو سكر بلون لا. Non, sucre roux, c'est mieux. سكر رو سي ميو، يدخل لكم لو سكر رو خير. Ensuite, j'ai mis une cuillère à soupe de miel de fleurs. مغرفة تاع الماكلة تاع العسل. Ouais. Et j'ai mis une cuillère à café d'arôme vanillé. الوغ دارت مغرفة تاع القهوة تاع لا فاني ليكيد. Ensuite, j'ai mis du lait de coco. لو لي دو كوكو. و اللي ما عندهمش لو لي دو كوكو يقدروا يغومبلاسيوه بجو دورانج باغ اكزومبل. Non, jus d'orange, non, ou c'est pas grave. Enfin, le lait de coco, c'est en option, c'est pas forcément obligé d'en mettre. C'est pas obligé d'en mettre. اللي عنده لو لي دو كوكو يدير لو لي دو كوكو. كاينه قالت لكم يعني سي با اوبليجي ديروا لو لي دو كوكو. هيك لو لي دو كوكو البارح دارت منه شويه، اليوم رايحه دير تانيك شويه منه. On va couper les bananes en petits morceaux. هكذا. Non, après on va les recouper encore en deux. تقطعيهم اون روندال ومن بعدك تزيدي تقطعيهم على زوج. Ouais. D'accord. حنا رايحين نكملوا نقطعوا لي بانان ونعاودوا نولوا عندكم. ميم لي فريس كاينه تقطعيهم هكذا ام بتي دي. داكور. علاش تقطعيهم هكذا ام بتي دي؟ Parce qu'avec ce robot c'est difficile à mixer, du coup je les coupe le plus petit possible. داكور. سما هاد لو روبو هذا ما يرحيش مليح. هنا درتي البنان، حديري لي فريس تانيك. داكور. داكور. كاينه بعد ما قطعتي البنان وقطعتي لي فريز هكذا لي بتي مورسو، واش راكي رايحه ديري دوكا؟ Non, je vais mettre le sucre. Le sucre de canne. Non, le sucre roux. راكي رايحه ديري لو سكر roux. لو سكر رو. يعني مستحسن ديري لو سكر رو خير. داكور. سي لا غوسيت تاع كاهينه هي اللي تحكم مع اليوم. سي elle la chef aujourd'hui. انتي لا شيف. Ouais. Oui? Ouais. D'accord. Maintenant on met une cuillère à soupe de miel de fleurs. Le miel. Alors مغرفة تاع الميل تاع لا فاني ليكيد. مغرفة تاع قهوة. هنايا راكي رايحة ديري لو لي دو كوكو. Je vais rajouter le lait de coco. D'accord. On peut faire la crème كاينة ولا ما نسيبوش لو لي؟ Non, c'est mieux le lait. C'est mieux le lait, la crème c'est trop lourd. ثقيلة. La crème. D'accord. Alors شحال درتي هنا؟ une 2 cuillères. À peu près la moitié d'un bol. La moitié d'un bol, شحال 3 cuillères à soupe هكذا. Je sais pas trop. Non, un peu plus. Un peu plus, c'est-à-dire 5 cuillères. هذا 5 مغرفة تاع الماكلة. Ouais. Ensuite, maintenant je mixe tout. دوك انتي راكي تميكسي كلش. بروميير ايتاب هادي.
كاينه شفتك زدتي شويه تاع لي دو كوكو سجر اون تو درتي شحال 8 À peu près, ouais. 8 تاع مغارف تاع ماكله تاع لو لي دو كوكو. Ah, ça dépend de la quantité en fait. Parce que j'ai rajouté un peu de banane. كاينه دوكا داك حنا نطيبوه نديروه نحضروه اليوم باش ناكلوه في السهره Ouais. ان شاء الله. هذا هو رمضان tout le monde met la main à la pâte. Ouais. C'est ça? Ouais. C'est des glaçons. Ah, t'as rajouté des glaçons? Ouais. À peu près 10. 10 تاع لي glaçons ديري دوكا هكذا. Ouais. Après, je le mixe. Tu mixes les glaçons دوكا. الشيف قالت لكم باللي كي ديروا لا مواتشي تاع البنان ولا مواتشي تاع لي فريز ديروا لا مواتشي تاع لي غلاصون. سادير هي دارت هنايا 10 نتوما ديروا 5 كديروا لا مواتشي. تما هنايا درتي 500 غرام تاع لي فريز يا خي. داكا صح فوا بالميكسور. Oui. ودوكا راكي رايحه Je vais avec le robot. avec le robot. D'accord. شحال تخليه؟ Jusqu'à que ça finisse de tourner. شحال 10 دقايق Ouais, quelques minutes. quelques minutes 3 minutes. 3 minutes خلوه 3 دقايق. هنا طون سموثي Ouais. كومون دي ولا السموسي راهو حاضر راهو واجد Ouais, كملتيه. c'est bon. il a l'air bon. الوغ انا ثقيل ما شاء الله. دوكا نستناو حتى المغرب باش نشربوه. Ouais. داكو يعطيك الصحة. Et on va passer au dressage. On va dresser dans les bols. ونوريكم الشكل نتاعو نهائيا. لحقنا لنهاية التحضير تاع السموسي تاع كهينة بنتي تاع نهار اليوم. سي تري جولي ما شاء الله يعطيك صحة كهينة. مازال غير العشية ان شاء الله وقت السهرة ان شاء الله رانا رايحين نشربوه. الوغ كهينة واش تقدري تقولي لنا على هاد لاغوسيت نتاعك تاع نهار اليوم؟ انتي الشيف اليوم كما قلنا. De toute façon, on goûtera tout à l'heure, on verra s'il est bon, mais... ما سي سور كي لي بون باسكو ما جو لي غوتي هيير تاع البارح كان بنين Ouais, كان mais هايل. Oui, c'est la même recette, mais c'est pas forcément la même chose qu'hier, après on verra. داكور. الوغ واش تقولي للناس اللي تشوف فيك تسمع فيك؟ Bah, d'essayer la recette et de nous dire si ça vous a plu ou pas. يحطوا التعليقات نتاعهم لتحتها في اسفل تاع الفيديو يقولوا الكهينة يعطيك صحة توب. Ouais, ما شاء الله. ouais, ça حفظتلكم. داكور الله يسلمك ميرسي. et à la prochaine vidéo ان شاء الله كي تكون عندك اون روسيت قولي لي ندوزوها Ouais, لحبابنا الكرام باش يعرفوا هنايا اون كويزين اون فامي. باباك دي فوا باباك دي فوا انا دي فوا mais انتيا. jamais les garçons, hein, pourquoi ils font pas eux? Eh ben ان شاء الله لي غارسون وي بوركوا با. لي غارسون يديروا لنا لي زومليت. يحبوا لي زومليت هما غير البيض يحبوا. ان جور يديروا لنا اون اومليت باغ اكزومبل. اوكي بان نقول لكم صحة فطوركم. تابعوا لا روسيت تاع السموسي لو سموثي تاع كهينة راكو رايحين تنجحوا فيه بالصحة والهنا وشهية طيبة والى اللقاء.